10 محرم دی، صدقے تھی پوواں، 10 محرم دی رات 23 یا 24 جرنیل کٹھے تھئن۔ ہر جرنیل اپݨے اپݨے ظلم دی تجویز پیش کیتی ہے۔ کہیں آکھے میں اکبر لہیساں، کہیں آکھے میں قاسم لہیساں۔ چاچا، آخر تے ہک جرنیل ہے جیندا ناں شمر ہے، آکھے حسین دا قتل ڄاݨے تے میں ڄاݨاں۔ میں صدقے تھی پوواں، میں نوکر ہاں، میں نوکر ہاں۔ آکھے حسین دا قتل ڄاݨے، میں ڄاݨاں۔ ہݨ رووݨا وے تاں میݙو ݙکھائے ہک دفعہ۔ اے آکھے حسین دا قتل ڄاݨے تے میں ڄاݨاں۔ ایندے نال آلی کرسی تے ٻیٹھا ہئی حر، پٹے ہتھ دا ایندے منہ تے مارس تماچا۔ آہدے، او بے غیرت، تساں میکوں آکھے حسین سردار کوں گھن ڄل کربلا، ایکوں بیعت یزید تے آمادہ کریسوں، تساں جو کوہݨ تے جڑ ڳئے وے، حسین دے نال تاں شریف بھیݨ ہی ہن۔ صدقے تھی پوواں، صدقے تھیواں، حسین دھیاں کوں نال گھن آئے، بھیݨ محمل بھر کے گھن آئے۔ میں صدقے تھیواں، میں نوکر ہاں، میں نوکر ہاں چاچا۔ حسین دے نال تاں شریف دھی ہن۔ حسین بھیݨیں دے محمل بھر کے گھن آئے۔ اتھاؤں اٹھے حر، عمر سعد کیتے اشارہ۔ حر ہے ساݙی فوج دا جرنیل، کہیں طریقے ایندا غصہ ٹھنڈا کرو، ایکوں پاݨی پلاؤ۔ ہک سپاہی پاݨی دا جام چا کے حر دے سامݨے گھن آئے۔ آہدے، حر پاݨی پی، تیݙا غصہ ٹھنڈا تھی ویسی۔ حر آہدے، بے حیا، میݙا راہ چھوڑ ݙے۔ ایں ٹائم میݙے سامݨے ݙو رستے ہن، ہک دا ناں جنت ہے، ٻئے دا ناں جہنم ہے۔ میں ٹرا وینداں حسین سردار دو، شالا میکوں معاف چا کرے۔ میں نوکر ہاں، میں نوکر ہاں۔ ہک لفظ اتھائیں میں ادب دا آہداں، سمجھ آ ڳئی، ہر بندہ مکاݨ ݙیسی۔ اتھوں ٹرے حر، سوچے اپݨے آپ کوں، آہدے، حر دریا دی مݨ تے ونڄ، غسل کر، پاک تھی کے پاک دروازے تے ونڄ، ݙو رکعت اللہ دی توبہ نماز ہی پڑھ چا۔ صدقے تھیواں، پاݨی دیاں لہراں چا کے حر ہتھ پاتا ہے، ٻݙی ہوئی کوک آئی ہے۔ صدقے تھیواں، ٻݙی ہوئی کوک آئی ہے، حر دریا تے غسل کرݨ کیوں آئے؟ حر آہدے، میں معافی منگداں، میں نماز پڑھداں اللہ دی۔ ہولے ہولے آواز آئی ہے، حر تیکوں کئیں آکھے جیندے تے محمد دی دھی ناراض ہووے، اوندی نماز تھیندی ہے؟ صدقے تھی پوواں، جیندے تے محمد دی دھی ناراض ہووے، نماز تھیندی ہے؟ میں صدقے تھیواں، میں نوکر ہاں، میں نوکر ہاں۔ حر تیکوں کئیں آکھے جیندے تے محمد دی دھی ناراض ہووے، اوندی نماز تھیوے؟ پاݨی دیاں لہراں اچ حر ہتھ پاتا ہے۔ ہولے ہولے آواز آئی ہے، کیوں بعد رسول دے سیداں دے حر بدل ڳئے حالات ہے؟ ہے کل دنیا آرام دے وچ، بے چین ہکا سادات ہے۔ بی بی آہدی ہے، اکھ بھال حسینی خاک نشین، ہݨ تخت اتے کمزات ہے۔ کیوں ویݨ میݙیاں ترائے دھیاں دے، ودا سݨدا ہے کتویں رات ہے۔ صدقے تھیواں، صدقے تھیواں، میں نوکر ہاں، میں نوکر ہاں، میں نوکر ہاں۔ حر آہدے، بی بی ارادہ کر آیاں، معافی منگداں۔ مجرم ایݙا وݙا، ایں جرم دی بخشش کوئی نہیں۔ محمد دی دھی کریم جو ہن، بی بی آہدی ہے، حر، میݙا ٻچڑا حسین وݙا کریم ہے۔ جتنا وݙا توں گناہ گار ہیں، کئی درجے حسین کریم ڈھیر۔ رڄ رنے حر، آہدے، بی بی، اے میکوں پک ہے تیݙا پتر حسین کریم ہے۔ اڄ رات دا پہر ہے تیݙے پتر عباس دا۔ عباس میکوں حسین تائیں ونڄݨ ݙیندے؟ بی بی آہدی ہے، غازی دو میں ٹر ویندی ہاں، حسین دو توں ٹر ونڄ۔ عباس ڄاݨے میں ڄاݨاں، حسین ڄاݨے توں ڄاݨ۔ صدقے تھیواں، صدقے تھیواں، میں نوکر ہاں، میں نوکر ہاں۔ بی بی آہدی ہے، عباس دو میں ٹر ویندی ہاں، میݙا پتر ہے، حسین دو توں ٹر ونڄ۔ بس تمہید مک ڳئی ہے تے ہکو ویݨ اتھائیں میں کرینداں۔ اتھاؤں حر ٹرے، ایویں سر تے ہتھ رکھیا تے روندا آندے، رو رو کے آہدا ودے، افسوس میݙی کم ظرفی توں، کائنات دے محسن رل ڳئے۔ میں واڳ گھوڑے وچ ہتھ پایا، تہوں وال بتول دے کھل ڳئے۔ میں نوکر ہاں، میں نوکر ہاں، پتر، میں نوکر ہاں۔ پتر دے خیمے دے در تے حر آ کھڑے۔ حر دا نوجوان پتر ہے، تلوار صاف ٻیٹھا کریندے، قبضہ رکھی ٻیٹھے ہتھ دی ہتھیلی تے، پپل ہے تلوار دا زمین تے، پیو تے پئی سی نگاہ۔ حر دا پتر پوری زندگی پیو دی تعظیم واسطے اٹھدا آیا، زندگی دا پہلا چانس ہے تعظیم واسطے اٹھا نہیں۔ حر آہدے، توں میݙا پتر ہے، پوری زندگی میݙی تعظیم کیتی وی، اڄ میݙی تعظیم واسطے اٹھا کیوں نہ؟ حر دا پتر ٻئے پاسے منہ کر کے آہدے، تیݙے میݙے عہدے اچ فرق ہے۔ جیڑھا کل ݙینہہ پیا تھیندے، توں یزید دی فوج دا جرنیل ہے، میں اکبر دی فوج دا سپاہی ہاں۔ کل ایہا تلوار تیݙی گردن تے چلیساں، میں نوکر ہاں۔ میں نوکر ہاں، تیݙے میݙے عہدے اچ فرق ہے۔ کل ایہا تلوار، میں نوکر ہاں چاچا، تیݙی گردن تے چلیساں۔ حر اللہ دا شکر ادا کیتے۔ میݙا اللہ تیݙا لکھ حمد ہے۔ میݙا پتر میݙے عقیدے تے ہے۔ اتھوں ٹرے بیوی دے خیمے اچ، حر ہے، حر دی بیوی ہے، 4 سال دی حر دی دھی ہے۔ حر دی بیوی دھی کوں آہدی ٻیٹھی ہے، تیݙا ونڄݨا لک ویسی۔ اے تحفے کن کراں جیڑھے تحفے گھن آئی ہیں، تیݙا بابا انہاں دا دشمن ہے۔ حر اندر قدم رکھے، میݙی دھی کن ڳئی آویں؟ بابا سامݨے کالیاں قراتاں ݙٹھیاں نی، انہاں غریباں دے خیمے اچ ڳئی آں۔ بابا توں آہدیں میݙے دشمن ہن، اے تاں ݙاڈھے غریب ہن۔ کوئی بی بی تیکوں بھرا سݙیندی ہئی، کوئی ماما، کوئی چاچا۔ حر آہدے میکوں ݙسا، انہاں خیماں اچ ہک وݙی عزت آلی بی بی ہے، جیندی عزت کوں یا میݙا اللہ ڄاݨدا ہے یا ایندا بابا علی ڄاݨدا ہے۔ اوندی غربت دا حال میکوں علیحدہ ڄل کے ݙے نا۔ علیحدہ آ کے پیو دے اڳوں ہتھ ٻنھ کے آہدی ہے، ناراض نہ تھیویں بابا سائیں، تیݙے دشمناں دے گھر ڳئی ہاں۔ انہاں بے وطناں دی غربت تے میں ہݨ تائیں روندی رہی ہاں۔ ݙے توں تاں آہدیں ساݙے دشمن ہن۔ میں سݨین ڳالھیں ٻئیاں، مظلوم حسین دیاں تریہے بھیݨیں تیکوں ویر سݙیندیاں رہیاں۔ صدقے تھیواں سید آہدا میں نوکر ہاں۔ میں نوکر ہاں۔ میں نوکر ہاں۔ بسم اللہ، میں نوکر ہاں۔ میں نوکر ہاں۔ مظلوم حسین دیاں تریہے بھیݨیں تیکوں ویر سݙیندیاں رہیاں۔ حر آہدے انہاں دے خیماں اچ ڳئی کیویں ہاویں؟ آہدی ہے، بابا حکم ݙتے وے مݨ دریا تے ونڄو خوشی مناؤ۔ خوشی منائی سے، سیاہ اندھاری چلی ہے، رستہ بھل ڳئی ہاں۔ تقدیر میکوں غریباں دے خیماں دے نالوں آ گزارا ہے۔ ہک چٹے سر آلی ضعیفہ مستور آئی، جئیں میکوں ہکل ماری ہے، ٻچڑے دی دھی، تیکوں علی دی دھی سݙیندی پئی ہے۔ آہدی ہے، بابا میں اوں بی بی the حکم من کے ٹر پئی آں، غریباں دے خیماں اچ ڳئی آں، ہک وݙی عزت آلی بی بی آئی، میکوں آکھس بھرا دی دھی کرسی تے ٻہہ۔ میں آکھیا نہ ٻہندی، میکوں آہدی کرسی تے ٻہہ، تیݙا پیو جرنیل اے، میݙا بھرا غریب اے۔ میکوں آہدی ہئی کرسی تے ٻہہ، تیݙا پیو دریاواں دا مالک اے، میں تسے دی بھیݨ ہاں۔ میکوں آہدی ہئی کرسی تے ٻہہ، تیݙا پیو دریاواں دا مالک اے، میں تسے دی بھیݨ۔ ہائے حسین، میں تیݙا نوکر ہاں، میکوں آہدی کرسی تے ٻہہ، تیݙا پیو دریاواں دا مالک، میں تسے دی بھیݨ۔ میں آکھیا نہ ٻہندی، میکوں آہدی کرسی تے نہ ٻہندی آ، میݙی جھولی اچ ٻہہ۔ آہدی ہے، بابا میں اوں بی بی the جھولی اچ ٻہہ ڳئی ہاں، کہیں ویلے میݙا متھا چمدی ہئی، کہیں ویلے میݙا سر چمدی ہئی۔ میکوں آہدی بھرا دی دھی گھر ول ونڄے، پیو دا ہتھ نپ کے علیحدہ خیمے اچ گھن ونڄے۔ اوکوں آکھے وݙی عزت آلی بھیݨ پئی آہدی ہاوی 9 لکھ مارے توں نہ مار۔ اوکوں آکھے وݙی عزت آلی بھیݨ پئی آہدی ہاوی ہر کوئی مارے۔ ہائے حسین، صدقے، صدقے۔ میں نوکر، میں نوکر ہاں، میں نوکر ہاں۔ اوکوں آکھے وݙی عزت آلی بھیݨ پئی آہدی ہاوی 9 لکھ مارے توں نہ مار۔ آہدی ہے، بابا میں ٹرݨ دا ارادہ کیتا ہے۔ آہدی ہے، بابا مر ونڄاں، سیداں دی غربت نہ ݙیکھاں۔ بابا ایݙی عزت دی مالک بی بی اشارہ کیتے سی، ترتیب وار بیبیاں آوݨا شروع کیتے۔ آہدی ہے، بابا میکوں تحفے ݙیوݨے شروع کیتے نے، آخر تے ݙو چھوٹے سن دیاں ٻچیاں آئین۔ ہولے ہولے چادر دے کول آ کے کناں اچوں در لہائے نے۔ میکوں آکھے نے، مامے دی دھی، ساݙا بابا کوفے مارا ڳئے۔ آہدیاں ہن، وسدے ویلے آویں ہا، تیݙے آوݨ دے۔ ہائے حسین، ہائے حسین۔ میں تیݙا نوکر، میں نوکر۔ آہدیاں ہن، وسدے ویلے آویں ہا، تیݙے آوݨ دے مل پوون ہا۔ آہدی ہے، بابا میں ٹرݨ دا ارادہ کیتے، میݙا آخری ویݨ۔ بابا پہلی قنات عبور کیتی ہے، ݙوجھی، تریجھی۔ آہدی ہے، ستویں قنات دے دروازے تے آئی آں، ہک 4 سال دی ٻچی آئی۔ جئیں میݙا ہتھ نپے، میکوں آکھے چاچے دی دھی تیکوں سݙئی پئے۔ غریب سمجھ کے میݙی ڳالھ نوی سݨی۔ میں آکھیا بی بی توں کیا آہدی ہیں؟ ہتھ نپ کے علیحدہ خیمے اچ گھن آئی ہے۔ آہدی ہے بابا ہک نکا جیہاں پینگھا ہئی وچ 6 مہینہ دا لال ہئی۔ آہدی ہے اصغر جاڳیا، چاچے حر دی دھی آئی کھڑی ہے۔ آہدی ہے اصغر جاڳ، چاچے حر دی دھی آئی ہے۔ حر آہدے اکھیں تے پٹی ٻنھ، ہتھاں تے رومال ٻنھ، میں معافی منگدا۔ او شریفا دھی اکھیں تے پٹی ٻدھی، ہتھاں تے رومال ٻدھئی۔ ہݨ رووݨا ای تاں مینوں ݙیکھے، حر ہر چوتھے قدم تے دھی توں پچھدا ہئی، میکوں کتھی جو ویندی، معاف کریسیں؟ آہدی ہے بابا وݙے لجپال ہن، او تیکوں بھرا سݙیندیاں۔ ہائے حسین۔ کئی قدم حر پرے آئی، عباس ہکل ݙتی ہے، حرا غازی دا پر آئی۔ شبیر توں ٹٻا چھٹا ہے، کجھ نہ آکھ، حر میݙا بھرا ہے۔ رڄ رنئی عباس، رڄ رنئی حر، رڄ رنئی اکبر۔ او شریف رووݨ دی آواز علی دی دھی خیمے سݨی ہے۔ آہدی آؤ نا محمد دروازے تے ونڄو، کوئی نواں ظلم ہے۔ ݙوہیں شہزادے دوڑدے ہوئے آئن، وت واپس ولین۔ آہدن اماں ہک ماما حسین روندے، اماں ماما عباس روندا کھڑا ہے۔ آہدن اماں او جوان آیا کھڑا ہے جئیں ماں